السلام عليكم، مرحبا بكم معي حصة جديدة من سلسلتنا في دروس المستوى السادس، ومع الصفحة إذن باركور باش نتأكدوا على أننا في نفس الكتاب. إذن ولدينا هنا الصفحة رقم 52 évaluation. هنايا لدينا grammaire, évaluation et consolidation. إذن je m'évalue, j'écris une phrase en utilisant un indicateur de temps. إذن أكتب جملة وأستعمل فيها محدد زمني أو عبارة لي تدل على الزمن، وأكتبها هنا مثلا je pars ou bien je voyagerai à Agadir l'an prochain. L'an prochain, c'est un indicateur de temps. لدينا B, une phrase aussi où il y a un indicateur de lieu. أكتب جملة هنا وفيها de lieu محدد زماني، إذن أو ظرف زماني. Je reste à la maison quand il pleut. إذن je reste à la maison quand il pleut راه فيها بجوج، إذن فيها هذا وهذا. هنا الجملة الأولى هي فيها هذا وهذا. إذن je reste à la maison quand il pleut. À la maison, c'est un indicateur de lieu. Quand il pleut, indicateur de temps. نمر إلى رقم 2. J'enrichis la phrase suivante. Le train entre en gare. هنا لدينا أتري أو أغني هذه الجملة التالية. Le train entre en gare. يجب علينا أن نقوم بإضافة عدة أمور، عدة كلمات حتى تصبح هذه الجملة طويلة، وأيضا كما يقال هنا الغش، يعني فيها بزاف ديال المحسنات البلاغية واللفظية وليزادجيكتيف. يعني هنا كيفاش كنديروا هاد لونغيشيسمون دي فراز، كنزيدوا لي زادجيكتيف لي زادفيرب، وكنزيدوا لي زانديكاتور، وكنزيدوا عدة كلمات أخرى، دي بريبوزيسيون، دي أمور اللي إلا خليناها كيبقى لنا نفس المعنى، وإلا حيدناها كيبقى نفس المعنى. يعني الجملة لا تتغير، مضمون الجملة لا يتغير. إذن le train entre en gare. Le train, virgule, en retard, entre en gare après minuit. هذا c'est un enrichissement. Je réduis la phrase suivante. Pendant les dernières vacances d'été, je suis allée camper avec mes camarades de classe à la montagne. إذن هذه الجملة طلبوا منا أن نقوم بالعكس، أن نقوم بإزالة كل تلك الأمور الإضافية ونترك الجملة الرئيسية هنا. الجملة الرئيسية هي pendant les vacances. Pendant les vacances, je suis allée camper. Je suis allée camper avec mes camarades de classe à la montagne. نقدر نحيد à la montagne. Pendant les vacances, je suis allée camper. Point. صافي لديها نفس المعنى. مفهوم؟ pendant les vacances, je suis allée camper. نقدر نخلي à la montagne، نقدر نحيدها. تهي الحيدتها ما غاديش يتغير المعنى ديال لا فراز. وأمر إلى je consolide mes acquis. Je classe en 2 colonnes les indicateurs de temps et les indicateurs de lieu utilisés dans la rubrique je m'évalue. إذن هنا في هذا الجدول أقوم بوضع les indicateurs de lieu، وهنا في هذه الخانة، وهنا les indicateurs de temps. ولكن ايش من indicateur de lieu، ايش من indicateur de temps التي وردت
أو التي تم استعمالها في لا غيفريك جو ميفاليو. هي لدينا جو ميفاليو تبدأ من هنا ثم إلى أن نصل إلى هذا التمرين إلى هنا. هذا هو آخر جملة فيها. كاع هاد لي زانديكاتور اللي ذكرناهم هنايا كلهم نجبدهم ونصنفهم ونكتبهم. ديال لو ليو نكتبهم هنا وديال لو طون نكتبهم هنايا. ثم أمر إلى التمرين الآخر. 2. Je souligne les mots utilisés pour enrichir la phrase mon frère aime le voyage. mon grand frère. إذا نشرح السؤال. إذا أسطر على الكلمات المستعملة لإغناء الجملة mon frère aime le voyage. إذا الجملة الرئيسية لدينا هنا هي mon frère aime le voyage، ولكن تم إثراء هذه الجملة أو إغناؤها إلى أن أصبحت طويلة بهذا الحجم. نزيل هذه الكلمات أو نقوم بالتسطير عليها. أنا سوف أدير عليها خط حتى تروها في الصورة. Mon grand frère aime le voyage en train avec ses copains. كلها هذه الكلمات تم إثراء الجملة بها. إذن كلها كلمات يمكن أن نزيلها ويمكن أن نتركها في الجملة فالمعنى يبقى ثابتا ولا يتغير. هنا في B indique la nature des mots qui enrichissent cette phrase. هذه الكلمات التي قمنا بالتسطير عليها هنا في هذه الجملة سوف نقوم بذكر طبيعتها. ما هي الطبيعة ديالتها؟ هي اسمالية فعلية. adjectif adverbe préposition conjonction. ما هي الطبيعة ديالتها؟ لا ناتيور، ماشي لا فونكسيون، غير لا ناتيور ديالتها في لا فراز. إذن سوف نكتبها هنا. نكتب الكلمة grand. qu'est-ce que c'est grand? c'est un adjectif. en train نكتب en train. لا ناتيور ديالتها اشنا هي؟ avec نكتبوها هنا ثم دو بوين. لا ناتيور ديالتها سي كوبان نكتبها هنايا سا ناتيور امامها. اذا اظن ان هذا الشرح كان وافيا. سوف يعني قبل ان اقدم لكم انجاز هذه الصفحة او حلولها ارجو منكم ان تخبروني كيف هي الاضاءة في هذا الفيديو في تعاليق، وأن تتفاعلوا مع القناة بوضع جيم وبمشاركتها والمشاهدة التامة، لأنني أحتاج إلى أكثر من 2000 ساعة 2000 ساعة. يعني لا زالت أمامنا طريق يعني طويل جدا. إذا أحضر لكم الدفتر. إذن أقول هذا يعني الصفحة 50 ولدينا هنا 52 الصفحة رقم 52. إذن j'enrichis la phrase. إذن je réduis la phrase pendant les vacances je suis allé camper à la montagne. هنا نتركها أو يمكن أن نزيلها. إذا وضعنا نقطة هنا واعتبرنا هذه هي الجملة الرئيسية فهي جملة رئيسية. وإذا أردنا أن نضيف هذه à la montagne هي c'est un indicateur de lieu. indicateur de lieu. إذا تركناه يعني فليست مشكلة، وإذا أزلناه فالجملة سوف تبقى pendant les vacances je suis allé camper. وقد أزلنا الأمور الأخرى. عودوا إلى الكتاب سوف ترون الجملة. إذن هنا لدينا je consolide mes acquis أغابة أنغار. هذه هي الجمل التي كنت قد قدمتها. يعني طلبوا منا أعطي جملة فيها indicateur de temps et de وحدة فيها de lieu. إذن هنا il rentrera du voyage lundi prochain. indicateur de lieu. L'enfant habite à Rabat. إذن l'enrichissement de la phrase أمامكم.
Le train qui est en retard entre après-midi et minuit en gare plein de voyageurs. إذن l'enrichissement كلما أضفنا فيه كلما كان أحسن. إذن ثم لدينا هذا. إذن je souligne l'enrichissement. Mon grand frère, mon grand c'est l'enrichissement. هذه الأمور التي قمت بالتسطير عليها هي الأمور التي قمنا ب l'enrichissement ديال. إذن grand adjectif entrain indicateur de lieu avec c'est une préposition, ses copains c'est un nom. c'est un déterminant possessif copain non. إذن أنا بجوج خليتهم بجوج سي كوبان كلها اعتبرتها ان نو. إذن أظن أن هذا كان وافيا لهذا اليوم. لا تنسون من ترك تعليقاتكم والإعجاب وتفاعلوا معنا. إلى اللقاء.